بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ من مات ولم یعرف امام زمانہ فقد مات میتۃ الجاہلیہ۔ صلوات۔ ݙو ݙو قدم نیڑے تھی آؤ، پچھے مجلس پڑھوں۔ سارے جتھاں ٻیٹھے وے اتھائیں اٹھی کے لڳے آؤ، اٹھی کے لڳے آؤ۔ ہک ٻئے دو نہ ݙیکھو، تساں بھی سائیں تھوڑے تھوڑے قریب تھی آؤ سارے حضرات۔ صفاں درست کرو تاکہ مجلس پڑھی جاوے۔ سارے، سارے، سارے لڳے آؤ بھائی۔ سائیں مہربانی کرو، لڳے آؤ، آؤ، آؤ۔ تساں ایݙو والے آ ونڄو۔ مہربانی، مہربانی۔ ترتیب بݨسی تاں مجلس ہوسی نا بابا۔ مہربانی، مہربانی۔ سائیں مہربانی، مہربانی، مہربانی۔ نعرۂ تکبیر۔ ڈھیر ٻیٹھیو، بآواز بلند نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ سارے ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ہتھ بلند حیدری، صلوات بر محمد و آل محمد۔ دعا ہے، تاریک رات کوں روز روشن اچ تبدیل کرنے والا خالق، ساݙی عبادت قبول فرماوے۔ سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جئیں کیڑے کوں ٹائم تے رزق ݙیوݨ والا رازق، مومنین کوں اپݨے سوا کسے دا محتاج نہ کرے۔ اللہ امام حسین دے صدقے میݙے بھائی پیر مدد علی شاہ صاحب دی محنت عبادت اچ شمار فرماوے۔ اللہ انہاں دے مرحومین دیاں قبراں روشن فرماوے۔ مالک امام حسین دے صدقے اساں ساراں دے گناہ معاف فرما۔ پارا چنار، فلسطین، یمن، عراق اور شام دے مظلومین دی مالک محافظت فرماوے۔ مظلومین جہان دے وارث دے ظہور اچ تعجیل ہووے۔ اللہ ساکوں مولا دے متھے لڳݨ دے قابل بݨاوے۔ اللہ ساکوں مولا دے منتظرین اچ شمار فرماوے۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات ادا کر چھوڑو سا۔ صبح دی مجلس شروع ہے، تھک ونڄݨا تقاضۂ بشریت ہے۔ صلوات او عبادت ہے جیندے پڑھن نال کبیرہ گناہ معاف ہوندن، باجماعت صلوات ادا کر چھوڑو سا۔ صلوات ایسی پڑھو جیویں اللہ نے آل محمد کوں لائق صلوات بݨایا۔ اجازت ہے جی، پڑھوں مجلس۔ فرمان معصوم پڑھے۔ معصوم پئے فرمیندن، من مات ولم یعرف امام زمانہ فقد مات میتۃ الجاہلیہ۔ جیڑھا بندہ اپݨے زمانے دے امام دی معرفت حاصل کیتے بغیر مر ڳئے، ایویں سمجھے جاہلیت دی موت موئے۔ توجہ ہے سے میرے پاس؟ مہربانی۔ سارے ݙینہہ دی مجلس دا کجھ مقصد وی ہوندے، کیونکہ مجلس امام حسین درسگاہ اہل بیت ہے۔ توجہ ہے میرے پاس؟ تو میں پیغام ہے جیڑھا پہنچاوݨا چاہنداں، جیندی توں رعیت ہیں، اوندی معرفت واجب ہے۔ جیڑھے امام دی توں رعیت ہیں، حجت دوراں، مہدی برحق، منتقم آل محمد۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، مصطفیٰ دا 12واں جانشین، شیعاں دا 12واں امام، عسکری دا چن، علی دا پوترا۔ توجہ ہے میرے پاس؟ اوندی معرفت واجب ہے، واجب۔ اور کیونکہ خیانت ہوندی پئی ہے، ملاوٹ ہو رہی ہے، بڑے بڑے لوگ سر تے پڳ رکھ کے جھوٹ کھڑے ٻولیندن۔ او پڳ ہی توں سمجھدا کھڑے میں کیڑھی پڳ دا آہدا کھڑاں۔ سر تے پڳ رکھ کے جھوٹ کھڑے ٻولیندن۔ افضل ترین عمل، بھائی جان، غیبت کبریٰ دے اندر افضل ترین عمل، یعنی ہر عمل توں افضل عمل، یا ایں چا آکھاں ہر عبادت توں افضل عبادت ہے 12ویں دا انتظار اور سرکار دے ظہور دی دعا منگݨ۔ مہربانی، مہربانی۔ توجہ ہے میرے پاس جی؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے جی۔ افضل ترین عمل سرکار دا انتظار اور سرکار دے ظہور دی دعا منگݨا۔ افضل ترین عمل دا مطلب اے نہیں بھئی ٻئی عبادت توں چھوڑ ݙیویں۔ ہاں ہاں، ساݙا علاقہ ہی بڑا سیاݨا ہے ماشاءاللہ۔ ہاں، اس معاملے تے بڑا سیاݨا ہے نا جی۔ ہاں، سیاݨا تے ایݙے بھی کل ݙو ذاکر سݙے ہوئے ہن منڈ کے۔ منڈ کے کل ہئی مجلس بھائی ظاہر خان، تے ݙو ذاکر سݙے ہوئے ہن ݙو اپر پنجاب دے، میں ناں نہ چیندا۔ او مسکین تے جیڑھی نیاز انہاں دی مکی ہوئی ہئی، تے جیڑھا ساݙے علاقے دا مشہور ٹاؤٹ ہے ساݙا چیتا، ایں چیتے صاحب کل بانیان کوں سویر نال آکھے بھی او 50,000 ٻئی منگدن نیاز۔ توجہ ہے میرے پاس؟ ہک سیاݨے بانی دا قصہ پیا سݨینداں۔ خدمایا جیویں بھئی چیتے آکھے، ذاکر 50,000 ٻیا منگدن، ہݨ ݙینے تاں او آندن نہ تاں نہیں آندے۔ ہݨ او شودا اعلان کرائی کھڑے، ساؤنڈ لڳا پئے۔ اوں آکھے ݙیساں۔ اوں آکھے آ ول میکوں پہلے ݙے ونڄ۔ او ڳئے پچائے چیتے کوں 50,000۔ توجہ ہے میرا؟ چیتا تاں ڄاݨدے ہو نا اپݨا۔ 50,000 جناب پہنچ ڳئے۔ او مسکین تے شودے جیڑھیاں مکائی کھڑے ہن، اوہے گھن ڳئے۔ 50,000 چیتا انج گھن ڳیا۔ مجلس آخر میں پڑھی ہے، کل دعا منگائی ہم تے ولا او فون کھڑا کریندا چیتے کوں، اڳلے سال ولا ترائے ذاکر ٻئی کر ݙے۔ توجہ ہے میرے پاس؟ ہاں جی، اے عقل ہے۔ میں ساݙے مظفر گڑھ دا۔ سر چاویں بھائی ݙیکھی میرے پاس۔ ہاں، بندے تاں ہن سیاݨے۔ تے میں کھڑا تاں افضل ترین عبادت ہے 12ویں دا انتظار اور سرکار دے ظہور دی دعا منگݨا۔ ونڄ کہیں چھوٹے ملاں توں گھن کے وݙے ملاں کول پچھ، کہیں کول پچھ، قرآن سر تے رکھا کے۔ افضل ترین عمل ہے 12ویں دا انتظار۔ ایندا مطلب اے کوئی نہیں بھی میں ہٹکیندا کھڑاں بھئی نماز نہ پڑھائے۔ نماز پڑھ، پہلے وضو کر، سرکار دے ظہور دی دعا منگ۔ مصلے تے قدم رکھ، سرکار دے ظہور دی دعا منگ۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، قنوت چا، 12ویں دے ظہور دی دعا منگ۔ سر چا، سر چا، سر چا۔ کیونکہ ہر عبادت توں افضل عبادت ہے 12ویں دا انتظار، ہر عبادت توں۔ اور ساہ ساہ دے نال دعا منگی کر، شالا 12واں جلدی آ۔ توجہ ہے میرے پاس؟ افضل ترین عمل ہے 12ویں دا انتظار۔ اور 12واں آپ ہی آہدا ٻیٹھے جو ڈھیر دعا منگی کر، ڈھیر دعا میݙے ظہور دی منگی کر۔ حاضر ٻیٹھے؟ او سئیں غائب ہے 12واں۔ عقل دی کمی ہے، 12واں غائب نہیں۔ اگر عقل ہووے تاں اساں غائب ہیں۔ امام موجود بھی ہن، بھائی جان، امام دی ہدایت دا سفر بھی جاری ہے۔ ہدایت بھی ہوندی پئی ہے، 12واں ہدایت بھی کریندا پئی ہے۔ صرف اساں غائب ہیں، ساکوں شعور کوئی نہیں۔ کیوں؟ عقیدے جو مک ڳئے۔ مختار جی میں عقیدے ڳئے مک، لہذا اساں کجی غائب ہیں۔ عقیدے جو مک ڳئے۔ ہݨ سر چا مثال ݙیندے۔ ہیڈ کالو تے تھی ڳیا کوئی وقوعہ، ݙو فریق لڑ ڳئے آپس وچ، بندے زخمی ہو ڳئے۔ او میاں، چلو اوندی تاں غلطی ہئی، توں شریف آدمی ہاویں، توں نہ پیا لڑیں ہا۔ اوں آکھیا، یار، شر شیطان دا ہئی، بس شیطان دے بہکاوے چ آ ڳئے ہیں۔ توجہ ہے؟ بس لڑ پئے ہیں۔ کہیں مجرم کوئی جرم کیتا، پچھیا ڳیا، او جی خیر تے ہے، توں تاں شریف آدمی ہاویں۔ اوں آکھیا جی، شیطان دے بہکاوے چ آ ڳئی۔ بھائی توجہ۔ او بھائی تیں جرم کیوں کیتا؟ جی میکوں شیطان بہکائے۔ عرب اچ جرم ہووے، بہکاوݨ والا شیطان۔ عجم اچ برائی ہووے، بہکاوݨ والا شیطان۔ ایران اچ کوئی جرم ہووے، راہ راست توں ہٹاوݨ والا شیطان۔ اور اے ڳالھ خان جی ہر کہیں کوں پتہ ہے کہ شیطان آکھیا ہئی اللہ کوں جو میں تیرے بنداں کوں صراط مستقیم توں ہٹیساں، گمراہ کریساں۔ ایندے اچ کوئی شک نہیں، شیطان گمراہ بھی کریندے، شیطان صراط مستقیم توں ہی ہٹیندے۔ لیکن میں تیرے کول پچھداں، شیطان سارے کم کرویندے، اڄ تک ݙس، بزرگ بھی ٻیٹھن، نوجوان بھی ٻیٹھن، کہیں بندے شیطان کوں ݙٹھا ہے؟ ٻولو بھئی، پینٹ شرٹ پیندے، شلوار قمیض پیندے، چادر ٻدھے، کلین شیو ہے، ݙاڑھی اس۔ توجہ ہے میرے پاسے؟ ہاں جی، اتے چادر پئی ودے، سر تے ٹوپی ہے، شیطان کیسا ہے؟ کہیں ݙٹھا ہے شیطان کوں؟ ٻولو۔ او بھائی، میں مذاق نہیں کھڑا کریندا، کہیں ݙٹھا ہے شیطان کوں؟ کہیں نہیں ݙٹھا۔ لیکن یقین ہے، ہر برائی شیطان پیا کرویندے۔ ذرا گریبان اچ جھاتی پا، تیݙے عقیدے ایݙے مک ڳئن، شیطان غائب رہ کے انسان کوں گمراہ کر سڳدے، امام غائب رہ کے ہدایت نہیں کر سڳدا۔ توجہ ہے میرے پاس؟ حاضر ٻیٹھے ہو جی؟ امام غائب رہ کے ہدایت نہیں کر سڳدا۔ ہدایت کریندا پئے، ہدایت جاری ہے، لیکن ہمیں شعور نہیں ہے۔ ساکوں شعور کوئی نہیں زندگی دا، ہدایت دا شعور کوئی نہیں۔ اساݙے عقیدے مک ڳئن، اساں آکھا جی غائب ہے۔ غائب نہیں، ہدایت دا سفر جاری ہے۔ جیڑھے بندہ حاضر ٻیٹھے، معصوم کول پچھا ڳیا، مولا، غیبت کبریٰ دے اندر تہاݙی ذات مومنین دی ہدایت کیویں کریسی؟ میݙے مولا نے اشفاقاً خوبصورت جملہ آکھا۔ مولا فرمایا، جݙاں سورج ݙوپہراں تے ہووے تے ظفر خان بدل بݨ ونڄے، کیا دھرتی تے اندھیرا تھی ویندے؟ مولا نہیں، اندھارا نہیں تھیندا، روشنی باقی رہندی ہے۔ توڑے چھاں تھیندی ہے لیکن روشنی باقی رہندی ہے۔ مولا نے فرمایا، جیویں سورج بدل دی اوٹ اچ رہ کے دھرتی کوں روشنی پہنچیندا رہندے، ایویں میں پردۂ غیبت اچ رہ کے مومنین دی ہدایت کریندا رہساں۔ توجہ ہے میرے پاس؟ میں مومنین دی ہدایت کریندا رہساں۔ ہر ساہ نال دعا منگی کر، شالا جلدی آوے۔ تے جس ویلے آسی نا، سدھا ݙکھے پاسے آلی ݙاݙی دی قبر تے آسی۔ میں صدقے تھیواں۔ ݙکھے پاسے آلی بی بی the قبر تے آسی۔ تے قبر تے ہتھ رکھ کے آکھسی، ݙاݙی، قبر چھوڑ۔ آ تیݙا منتقم ٻچڑا آ ڳئے۔ او میں صدقے تھیواں۔ میݙے بزرگاں دا لکھا ہویا ݙوہڑا اے، قبر ہلسی میݙی سیݨ دی، قبر اچوں آواز آسی، میݙا 11واں ٻچڑا آ ڳیا ہے، میݙی حسرت توڑ چڑھا ݙے۔ کیڑھی ہک بھیڄ چا محمل شام دے وچ، میکوں دھی دکھیا منگوا ݙے۔ بی بی آکھسی، ساݙا ݙکھ دربار دا سانجھا ہے، آ درد ونڈائے ہا ماء دے۔ اڄ رووݨ دی آزادی ہے، جھلے پرسے آݨ بھرا دے۔ الامان، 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 دھیاں علی دیاں راضی لکھوا رکھ۔ جی جی، جی بابا، جے عسکری دا چن آ ڳیا ہے، میݙی حسرت توڑ چڑھا ݙے۔ کیڑھی ہک بھیڄ چا محمل شام دے وچ، میکوں دھی دکھیا منگوا ݙے۔ بی بی آکھسی، ساݙا ݙکھ دربار دا سانجھا ہے، آ درد ونڈائے ہا ماء دے۔ اڄ رووݨ دی آزادی ہے، جھلے پرسے آݨ بھرا۔ او میں صدقے تھیواں۔ آہدن جو شیعہ روندے کیوں ہن؟ بزرگو، شیعہ جیندے کیوں ہن؟ میں صدقے تھیواں۔ او جیڑھے ماتمی ٻیٹھے وے، ہک بھیݨ، او میں صدقے تھیواں۔ اچھا، روکا وے۔ مختار جیویں ذاکری حادثاتی تے ہے کوئی نہ، اڳلا جملہ سݨ، سکدی ڳئی ہے نا۔ مختار خان پیا آہدے سکدی ڳئی ہے۔ اے مصطفیٰ، کتنی سکدی ڳئی ہے؟ ملک فدا حسین دا لکھا ہویا ݙوہڑا ہے۔ او فرمیندے رہندن، جس ویلے علی دی دھی دی میت قبر اچ لتھی ہے نا، تے فضہ چھیکڑی منہ ݙیکھݨ واسطے بند کفن دے کھولن، انہاں دا لکھا ہویا ݙوہڑا ہے، ہے صحیح روایت آہدی ہے فضہ، جامۂ کفن دے بند ودھائے، ݙٹھا کیا ہے اکھیاں بھیݨ حسین دیاں بے موسم ساوݨ لائے۔ آواز آندا ہا پاک بی بی the, میݙا ویرݨ بے گناہ ہے۔ آہدی ہئی جیویں حق ہن تیݙے رووݨ دے، نئیں کیتے بھیݨ ادا۔ الامان، الامان، دھیاں علی دی راضی لکھوا رکھ۔ ہے صحیح روایت آہدی ہے فضہ، ہے صحیح روایت آہدی ہے فضہ، جامۂ کفن دے بند ودھائے، اکھیاں بھیݨ حسین دیاں بے موسم ساوݨ لائے۔ او میں صدقے تھیواں۔ آہدن جو شیعہ روندن، شیعہ جیندے کیوں ہن؟ ساݙے دل اچ کوئی ہک درد ہے۔ اللہ دی کائنات اچ ہک بھیݨ ݙکھا، جئیں بھرا دے قاتل توں پچھا ہووے، جے اجازت ݙیویں تاں میں بھرا دا ویݨ کر گھناں۔ وطن آلے، بھرا ہک نائی، بھرا نو کٹھے پئے ہن۔ جوانی ماݨے تے نو بھراواں دی لاش تے ہک ویݨ دی اجازت ملی ہے۔ او میں صدقے، او میں صدقے، او میں صدقے، دھیاں علی دیاں راضی۔ نو بھرا ہن جی، ہک ویݨ دی اجازت ملی ہے۔ ݙیکھو جی، جیڑھے زوار ٻیٹھن کربلا دے، ہک منٹ تکلیف تاں ہوسی، ہتھ چاؤ، ہتھ چاؤ جیڑھے کربلا دے زوار ٻیٹھن۔ مولا جیڑھے نہیں ڳئے، مولا تہاکوں دعا پیا کرینداں، ایں سال زوار بݨاوے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھن نا، میں صدقے تھیواں، او گواہی ݙیسن۔ کئی وار دا حسین دا منخا زوار ہاں۔ تجربے دی ڳل ہے، جس ویلے زوار ویندن نا کربلا، جیڑھا سب توں ڈھیر اوکھا ویلا ہوندا ہے نا، سب توں اوکھا ویلا زوار واسطے او ہوندا ہے جس ویلے سالار اعلان کریندا ہے نا جو چھیکڑی سلام کر آؤ، اڄ کربلا چھڑیندے پئے ہیں۔ او میں صدقے تھیواں، سالار اعلان کریندے نا، ونڄو چھیکڑی سلام کر آؤ، اڄ کربلا چھڑیندے پئے ہیں۔ اکھاں نال ݙٹھے، ونڄ کے حسین دی قبر کوں ونڄ کے ہاں نال چا لیندن تے رو رو کے بے ہوش تھی ویندن زوار۔ اکبر دا بابا، ساݙا چھیکڑی سلام قبول کر، وت اللہ ڄاݨے قسمت گھن آوے یا نہ گھن آوے۔ اور میں ݙٹھے ہٹیندے ودے ہوندن، سالار اٹھیندے ودے ہوندن، اٹھو، بارڈر بند تھی ویسی۔ جلدی کرو، اٹھو، فلائٹ مس تھی ویسی۔ اٹھو، لیٹ پئے تھیندے ہیں، چھوڑو قبر۔ تے ہکو جواب ݙیندن، یار کیویں چھوڑوں؟ اللہ ڄاݨے وت قسمت گھن آوے یا نہ گھن آوے۔ اگر ایہو جملہ جھنڈیر دا مصلے تے یاد آیا، مصلے تے ہی ہنج دا ضامن ہاں۔ حیاتی ہووی، میں تیݙے کول سوال کرینداں، زوار حسین دی قبر سوکھی نئیں چھڑیندا۔ اللہ واسطے ݙساویں، بھیݨی لاش کوئی سوکھی چھوڑی آئی؟ الامان، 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 دھیاں علی دیاں راضی، حق ہے، حق ہے غریب۔ جی، جی بابا لکھوار۔ زوار قبر سوکھی نئیں چھڑیندا، بھیݨی لاش کوئی سوکھی چھوڑی ہے؟ اتنے تائیں نئیں اٹھیاں جتنے تائیں لباساں دے رنگ سرخ نئیں ہوئے۔ کربلا توں کوفہ 45 میل، انہاں 45 میلاں اچ سیداں دا 43 قضیہ۔ او میں صدقے، تیݙا ذہن ہی نئیں مجلس اچ، چند بندے حاضر ہی نئیں ٻیٹھے۔ 45 میلاں اچ 43 قضیہ۔ غمخوار پیا لکھدے، کربل توں گھن کے شام توݨی ایں حد تئیں وقت ستیندا ڳئے، جیڑھا موہری اٹھ توں ٻال جھڑے، اوکوں پچھلا اٹھ لتڑیندا۔ صدقے، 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 کݙاں نہ تھکݨ والی قوم۔ جی، جی بابا لکھ، کربل توں گھن کے شام توݨی ایں حد تئیں وقت ستیندا ڳئے، جیڑھا موہری اٹھ توں ٻال جھڑے، اوکوں پچھلا اٹھ لتڑیندا۔ اس رنگ نال قضیے تھئے۔ کوفہ دے در تے آ کے رکی اکبر دی بارات۔ خدا لعنت کرے عبید اللہ ابن زیاد تے۔ اس بے غیرت دا لکھا ہویا خط ملے، سجاد، محمل روک، پردہ دار لہا، اڄاں ساݙے بازار سجے کوئے نئیں۔ بیمار نے رکاں پڑھے، رت اڳے نالوں ودھ پئی اس۔ موہری محمل اچ ویݨے، مہاری، جی پھپھی درداں ماری۔ رت کیوں ودھی ہئی؟ اماں تیݙا پردہ پیا رویندے۔ بی بی آہدی ہے، میݙے پردے کوں نہ رو۔ وطن توں ٹری ہم، میݙے نال امام بھرا وعدہ کیتا ہا۔ میکوں آکھا ہے، جݙاں کوفہ تے شام دے رستے عبور کریسیں، لوگ ہوسن مکاناں دیاں چھتاں تے، ایسے لہجے اچ قرآن دی قرأت کریساں، زمانہ میݙا قرآن سݨسی، تیݙا پردہ بچ ویسی۔ او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں۔ اور میݙا اڄ بھی اوہو عقیدہ ہے، توں رو تے بھاویں نہ رو، خیرات تاں اوہا ہے جیڑھی دھی علی دی ݙے چھوڑی ہے۔ بھائی ظاہر خان جی، مولا دا عظیم ذاکر ہے، میݙا چھوٹا بھرا ہے ظاہر خان بلوچ صاحب، مالک ڈھیر بخت اقبال اچ بلندیاں عطا فرماوے۔ ݙیکھو جی، اوہو عقیدہ ہے میݙا اڄ بھی پردے دے بارے، جو علی دیاں دھیاں دے اٹھ گوݙاں توں اتے نظر ہی نہ آندے۔ میݙی سیݨ دے محمل، اے بزرگ ذاکراں دے عقیدے ایہے ہن۔ اور دلیل رکھداں، دلیل رکھداں ایندے بارے، بغیر دلیل دے بات نہیں کرݨی۔ شریعت دا مسئلہ ہے، فقہ جعفریہ دا مسئلہ ہے۔ کافر کوں حور نظر نہیں آندی، تے جیڑھی حوراں دی شہزادی ہئی، کہیں حرامی کوں نظر آندی ہئی؟ ٻولو۔ ترے انتظام ہن میݙی سیݨ دے، ترے انتظام پردے دے۔ پہلا انتظام ایہو ہئی، جتھ رش ودھے ہا، بھرا قرآن سݨاوے ہا۔ ملک صاحب، رش ودھے ہا، بھرا قرآن پڑھے ہا، بھیݨ بازار عبور کرے ہا۔ ݙوجھا انتظام حسین کیتا ہئی، ݙاہویں والے ݙینہہ حیاتی ہووی، جس ویلے ظافر جن لبیک آکھے نا، ظافر، حسین فرمائے، ظافر، تیݙا حصہ کربلا اچ کوئی نہیں۔ مولا، میݙا حصہ کتھے؟ سید فرمائے، کل اکبر دی بارات ونڄݨی ہے شام، تے توں علی دیاں دھیاں دے پردے بݨیندا ونڄیں۔ تیݙی ڈیوٹی شام تائیں پردے بݨاوݨ دی ہے۔ جنج نال تیں ونڄݨے جو جنج او گھدی ویندی ہے جیڑھی ماء دی قبر تے رات ویلے ویندی۔ اے ہن دو انتظام۔ تیسرا انتظام توحید دی طرفوں آئی۔ توحید دی طرفوں کیڑھا انتظام ہے؟ تھوڑا مائیک کھول بھائی، مائیک کھول۔ توحید دی طرفوں انتظام کیڑھا؟ حیاتی ہووی، توحید دی طرفوں انتظام آئی، جبریل قناتاں لیندا آئی۔ جبریل انہاں دے پردے بݨیندا رہے۔ او میں صدقے تھیواں۔ فردوسی پاکستان دا ݙوہڑا بھی ہے، ادب دی انتہا ہے چاچا۔ فرمیندے رہندن، جاں مد یاسین دیاں سورتاں توں پچھاں شام دیاں ذالیں ذاتاں، ہویا کیا ہے طٰہٰ یاسین مزمل نے پڑھیاں پھپھیاں تے صلواتاں۔ بندہ کیڑھا ہے جیڑھا ہے نہ کرے، جبریل کوں حکم جلیل تھیا، ونڄ جوڑ بازار قناتاں۔ کیوں قرآن کٹھائے وچ کربل دے تھی قید آئین آیات۔ اللہ مان، اللہ مان، دھیاں علی دیاں راضی بھائی لکھوا رکھ۔ قرآن کٹھائے وچ کربل دے۔ 3 ݙینہہ کھڑی رہی، 3 گھنٹے کھڑی رہی۔ 3 ݙینہہ نہ ہوون، وطن آلے 3 گھنٹے ہی نہ ہوون، بھاویں 5 منٹ جو رکی ہووے، رکی تاں علی دی دھی ہے۔ توں تے سݨدے نا جو ہک حسین دے سر قرآن پڑھیا نوک نیزہ تے، ہک ٻیا سر بھی ہے جئیں کوفہ دے اندر، جئیں نوک نیزہ تے علی دی دھی دے حق اچ کلام کیتے۔ ہاں، او سر کیندے؟ حبیب ابن مظاہر دا سر۔ شہید ملت سید محسن نقوی شہید پئے لکھدن، ہم اہل عشق کا رشتہ ہے اس قبیلے سے، جہاں کٹے ہوئے سر بھی کلام کرتے ہیں، جہاں کٹے ہوئے سر بھی کلام کرتے ہیں۔ بس ایہو سݨو چا خان جی، جو کٹے ہوئے سر کلام کݙاں کیتا ہے۔ میں بھرا دے حوالے کراں ممبر۔ کئی آہدن 3 ݙینہہ کھڑی رہی، کئی آہدن 3 گھنٹے کھڑی رہی۔ میں آہداں 3 ݙینہہ نہ ہوون، میرو ݙیکھیں، 3 گھنٹے ہی نہ ہوون، بھاویں 5 منٹ جو رکی ہووے، وطن آلے رکی تاں علی دی دھی ہے۔ او بی بی رکی ہے جیڑھی مصلے تائیں ونڄے ہا، دائیاں دا سہارا گھن۔ اس علاقے آلے، 3 ݙینہاں دے بعد ایندا خط ملے، اکبر دی برات لے آ۔ اے جیڑھے ماتم دی نیت تے آئے ہو، پہلی سانگ بھرا دی آئی، پہلا محمل بھیݨ دا۔ علم دی قسم ہے، جیڑھا سانگ تے آ سوکھا ہا، جیڑھی محمل اچ آئی اوکھی آئی۔ کہیں کہیں ویلے آہدی آئی، پڑھ قرآن، میݙا اوکھا ویلا ہے۔ ویݨ کر کے بھائی، ویݨ کر کے، دھیاں علی دیاں راضی۔ ایہو حق ہے غریباں دے غم اچ رووݨ دا، پڑھ قرآن، بھیݨ دا اوکھا ویلا ہے۔ اس رنگ نال بھائی جان اکبر دی برات ٹرݨا شروع کیتا ہے۔ حیاتی ہووی، اڄاں پہلے چوک اچ اکبر دی برات نہیں آئی۔ مدینے دا وسدا ہے بھائی جان، نبی دا صحابی ہے۔ اے روایت کریندا ہے، میں کوفے آیا، میں ݙٹھا ہے طبل وڳدے پئے آئن، بگل وڳدے پئے آئن، ناچ ناچ پئے کردے آئن، ڈھول پئے وڄدے آئن۔ اے آہدے میں کوفی کول پچھا ہے، بندۂ خدا تہاݙی کیڑھی عید ہے؟ کوفے دے وسدے ݙٹھا، ݙسائے جو کربلا باغی مارے آئے، ہائے ہائے۔ آہدے باغی دیاں بھیݨاں قیدݨی بݨ کے بازار پئیاں آندیاں۔ تیݙا پتہ تاں دل تاں نہیں، صحابی آہدے میں کھڑ ڳیاں۔ آہدے ݙیہدا ریہاں طبل تے چوٹ پئی ہے۔ اعلان ہوئے جو قیدی آ ڳئے۔ او جیڑھے ماتمی او، قیدیاں دی آمد دا اعلان ہویا۔ اڄاں پہلا محمل داخل نہیں ہویا یا ہک گرجدار آواز گونجی ہے۔ ہکل آئی ہے، اہل الکوفہ غضوا ابصارکم۔ کوفے آلے اکھاں جھکیاں کرو، علی دیاں دھیاں دے محمل آ ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ ہکل مار کے آہدی بابا لکھوار، صحابی آہدے میں پچھا ہے، بندۂ خدا کون ہے جیڑھا پردے دے ہوکے ݙیندا ہے؟ اچا ویݨا ہے، سنڄاݨ میں بشر نہیں، میں ظافر ہاں۔ آہدے اوندے پردے بݨینداں جیندا ملائکہ توں۔ اللہ امان، اللہ امان، اے مجلس ہے یا کربلا؟ جی بابا۔ لکھ وار آکھاں دھیاں علی دی راضی، ایہو حق ہے غریباں دے غم اچ رووݨ دا۔ نوکر جو آ بھائی، آواز آندے اوندے پردے بݨینداں جیندا ملائکہ توں پردہ ہے۔ اس رنگ نال پہلا چوک عبور ہویا، حیاتی ہووی ݙوجھے چوک اچ آ کے بیمار دی اچانک رت ودھ پئی۔ موہری محمل اچوں ویݨے، مہاری رت کیوں روندیں؟ آہدے اماں کیویں نہ رواں، سامݨے آلا مکان چاچے حبیب دا ہے۔ او ماتمیو، حبیب دا نام آیا، ہݨ میݙی سئیݨ دا منہ حبیب دی سانگ دو پھرا ہے۔ اچا ویݨ کر کے آہدی، حبیب اکھیں بھال، میں تیݙے گھر دے سامݨے آئی۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ۔ حیاتی ہووی جیڑھے ماتمی ٻیٹھے وے، ہݨ ذہن اچ نقشہ، ذہن اچ نقشہ بݨاوݨا۔ اتھاں ہئی محمل، اتھاں ہئی منظورݨ محمل، اے نال ہئی حبیب دی چھت۔ 5 سال دا حبیب دا پتر ہے، نام قاسم۔ بھائی جان قاسم مکان دی چھت تے آ چڑھائے، انوں مکان دی چھت آئی ہے، علی دی دھی دا محمل آئی۔ او ماتمیو، چھت دے برابر علی دی دھی دا محمل آئے۔ ٻچہ آئی ݙٹھا ہے، سر کٹے ہوئے نظر آئے، ٻیا سر قرآن پڑھدا نظر آیا۔ حبیب دا 5 سالاں دا ٻچہ خوف توں کمبݨ لڳا ہے۔ ایندا خوف اوں ویلے مکا ہے جݙاں بی بی عالیہ خود ٻولے نا۔ عالیہ دی آواز پئی آندی، او ٻچہ حیاتی ہووی، کہیں دا پتر ہے؟ آہدے، بی بی، میں حبیب ابن مظاہر دا پتر ہاں۔ بی بی آہدی ہے، نیڑے تھی آ، میں تیݙی کجھ لڳدی ہاں۔ ہتھ جوڑ کے آہدے، میݙی لڳدی ہوویں آ، میں کݙاں تاں ݙٹھا ہووے آ۔ اچا ویݨ کر کے آہدی ہے، نہ رو آ، جݙاں وسدی آیم کہیں نہیں ݙٹھا۔ آہدی ہے، میݙا ملائکہ توں پردہ، میں علی دی دھی ہاں۔ اللہ امان، اللہ امان، اللہ امان۔ جی بابا لکھ وار۔ الحمدللہ ہر اکھ پئی وسدی ہے۔ اسے دا نام ہے مجلس امام حسین۔ آواز آندے، جݙاں وسدی ہے، میݙا ملائکہ توں پردہ۔ وت ݙسا کیندا پتر ہے؟ تھوڑا مائک کھول یار، مائک کھول۔ وت ݙسا کیندا پتر ہے؟ بی بی، میں حبیب دا پتر ہاں۔ شالا میں پڑھاں، شالا توں برداشت کریں۔ وت ݙسا کیندا پتر ہے؟ بی بی، میں حبیب دا پتر ہاں۔ بی بی آہدی ہے، بابا کن ڳئی ہئی؟ آہدے، سفر۔ بی بی آہدی ہے، کتھوں دا سفر؟ آہدے، کربلا دا۔ بی بی آہدی ہے، کیوں ڳئی ہئی کربلا؟ بی بی، پتہ نہیں۔ 8 محرم دی سویر آئی، اساں پیو پتر دکان تے ڳئے ہاسے۔ میݙے بابے خضاب خرید کیتا ہئی جو ݙاڑھی تے لیساں۔ ہک قاصد آیا ہئی، قاصد خط ݙتا ہئی۔ بابے خط پڑھیا، خضاب سٹ چھوڑیا۔ آکھیس ہݨ خضاب نہ لیساں، ہݨ رت دی مہندی لیساں۔ بی بی آہدی ہے، کیندا خط ہئی؟ ہائے، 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 جی بابا لکھ وار، لکھ۔ اے مجلس نہیں ہے، کربلا ہے، جی بابا لکھ وار۔ آواز آندے، بابے آکھائی خضاب نہ لیساں، ہݨ رت دی مہندی لیساں۔ بی بی آہدی ہے، خط کیندا ہئی؟ آہدے، بابے اماں کوں ݙسائی جو مدینے آلے پیراں دا خط ہے۔ اس علاقے آلے، بی بی آہدی، اماں او کن ڳئی ہئی؟ آہدے، ماں گھر ٻیٹھی ہے۔ بی بی آہدی، ونڄ ماں کوں آکھ مدینے دی وستی کئے دن بازار سݙیندی ہے۔ ہݨ تیݙا پتھر دا دل ہے تاں کنڈ چا کریں۔ 5 منٹاں بعد ٻچہ واپس آئے۔ بی بی آہدی، ٻچہ حیاتی ہووی، ماں کوئی نہیں وی آئی۔ آہدے، بی بی میݙی ماں آہدی ہے، میݙی مجبوری ہے، میں بی بی عالیہ دی کنیز ہاں۔ اے بازار دا ماحول ٹھیک کوئی نہیں۔ اڄاں جملے نہ ہن مکے، یا حبیب دی سانگ جھکی ہے۔ لباں توں آواز آئی ہے، ٻچڑا ماں کوں آکھ پردہ چھوڑ، علی دی دھی بازار آ ڳئی ہے۔ علی دیاں دھیاں دے وال علامہ۔ الامان، ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ، میں جو نوکر ہاں۔ جی بابا، لکھ وار، لکھ وار بھائی جان، نوکر جو ہاں ختم۔ اگر آکھو تاں ماتم سݨاواں، پراݨا ماتم سݨاواں۔ او جیڑھے ماتمی ٻیٹھے ہو، جݙاں پتہ لڳا ہے جو علی دی دھی تے بازار ہے، حبیب دی زوجہ دے پیریں نعلین کوئی نہیں، سر اچ خاک رلی ہوئی، اتھاں آئی ہے جتھاں فضہ کھڑی ہائی۔ آہدی ہے من انت یا عجوزہ؟ آہدی ہے ٻڈھڑی مائی ݙسا توں کون ہیں؟ بی بی آہدی ہے سنڄاݨ، انا جاریۃ الزہراء۔ آہدی ہے میں زہرا دی کنیز فضہ۔ اس علاقے آلے، آہدی ہے توں تاں آئی ہیں، حسین کن ڳئے؟ رو کے کھڑی آہدی ہے میݙا پیر کُس ڳئے، میݙا پیر کُس ڳئے، شاہ پیر کُس ڳئے۔ زہرا دیاں ڄائیاں بݨ قیدی آئیاں۔ آہدی ہے کیا ݙساواں، رہی ہے دروہیاں ݙیندی، رہی ہے، ماتم کر۔ آہدی ہے رہی ہے دروہیاں ݙیندی، ݙیڈھی دے در تے کئی واری ڳئی ہے۔ لعنت اللہ علی القوم الظالمین۔